fan belt is broken. حزام المروحة مقطوع. حزام المروحة مقطوع. پنکھے کی بیلٹ ٹوٹی ہوئی ہے. The fan belt is broken. المنظومة الكهربائية لا تعمل. الیکٹرک سسٹم کام نہیں کر رہا. The electrical system is not working. المنظومة الكهربائية لا تعمل. المنظومة system الكهربائية electrical لا تعمل not working. The engine is heating up. انجن بہت گرم ہو رہا ہے. المحرك يحمى كثيرا. المحرك يحمى كثيرا. The engine is heating up. The car does not start. گاڑی سٹارٹ نہیں ہوتی. The car does not start. السيارة لا تنطلق. السيارة car لا تنطلق not starting. گاڑی سٹارٹ نہیں ہوتی. The car does not start. السيارة لا تنطلق.